السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. كما أخرجك ربك من بيتك بالحق وإن فريقا من المؤمنين لكارهون. يجادلون في الحق بعدما تبين كأنما يساقون إلى الموت وهم ينظرون. وإذ يعدكم الله إحدى الطائفتين أنها لكم وتودون أن غير ذات الشوكة تكون لكم ويريد الله أن يحق الحق بكلماته ويقطع دابر الكافرين ليحق الحق ويبطل الباطل ولو كره المجرمون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شیردلیں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ مہروانیں مات ءُ گہار۔ گپ چہ ادا پاد اتک کہ اللہ رب العزت ءَ وتی رسول ءَ را حکم داتت کہ قریش ءِ دیم ءَ درا۔ و در اصل اللہ رب العزت ءَ را پہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم و آئی مزن جگریں بیل و براہوندگاں اے ثابت کنگی ات کہ اللہ شمارا چہ پیم سربلند کنت و شمئے دشمناں چہ اندازہ اللہ رب العزت وار و ذلیل کنت، آیاں شکست۔ پہ ہمے خاطر رسول اللہ صلی اللہ علیہ وسلم کمکیں تعداد چہ وتی ہمراہاں زرت و درہتنت کہ قریش قافلہ ءِ دیما مان تر۔ پہ ہمے خاطر ہم صحابہ کرامانی ہمے کمکیں تعداد ہم مکملیں تیاری نیست ات جنگ ءِ، سلاح و مہماتش برابر ہم نہ ات، الاک و سواریش ہم برابر نہ ات۔ چہ کہ آیاں اندازہ نہ ات کہ آیانی دیم پہ دیمی گوں 1000 نفری زوراورین و زہم جن و نیزہ بازیں لشکری ات۔ بلے وقتے کہ اللہ رب العزت ءَ حالات ہمے پیم آورتنت کہ آیانا گوں کافرانی ہمے زوراکیں لشکر ءَ دیم پہ دیم بوگی کپت، گڑا لہتے چہ ہمے صحابہ کرام ءَ انسانی نزوری ءِ بنیاد ءِ سرا حیران و پریشان بوتنت و عرضش کو کہ یا رسول اللہ، اگر ما بزانتیں اے پیمیں ہبرے، گڑا ما وہ تیاری کرتت و اہتتیں۔ ہمے چیز ءَ را قرآن کریم ءَ نام دات، یجادلونک فی الحق۔ او پیغمبر، اے تئی ہمراہ حق ءِ بابت ءَ گوں تو جدال کناں، گوں تو ہبر میڑیناں، تو چیا چو کو، چیا چو بو۔ حالانکہ آیانی ہچ خبرے چہ اخلاق و ادب ءِ حد و حدود ءَ در نہ ات، بلے پدا ہم اللہ ءِ رسول ءِ دیما باید انت کہ ہمے قدر ہم آیانی خبر مہ بوتیں۔ اللہ ءِ سرا آیانا کہ توکلے ہست ات، ہما ایمان ءِ محکمی و مضبوطی ءِ بنیاد ءِ سرا اللہ رب العزت ءَ آیانا اے پیش دارگی ات کہ دست شمئیگ انت، بلے طاقت منی انت۔ شما اے بچارے کہ چی بیت و چی نہ بیت۔ کما اخرجک ربک من بیتک بالحق۔ او پیغمبر، چونکہ تو چہ وتی لوگا پہ بدر ءِ میدان ءِ گورا درہتے و اے تئی درآیگ ہم بالحق، یعنی پہ یک ثابتیں وجہ و سببی ءِ بنیاد ءِ سرا ات۔ تو اللہ ءِ قول و زبان ءِ وعدہ و زبانی ءِ بنیاد ءِ سرا چہ ادا درہتے کہ ترا اللہ ءَ وعدہ داتت کہ تو درا، ما گوں شما گون۔ بلے ان فریقا، یک کمکیں تعدادی، باریں دو نفر، باریں سے نفر، باریں یکے چہ مومناں ہست ات کہ آیانا ہمے چیز وش نہ بوت۔ آ درہتن گوں، بلے آیانا اے چیز وش نہ لگت۔ پدا فرمان کہ یجادلونک فی الحق، آ دگہ حق ثابتیں خبر کہ جنگ بیت و اے جنگ ءِ تہا اللہ شمارا سوب دنت، آئی بابت ہم گوں تو جیڑہ اش۔ و ہما یک نفر، دو نفری یا یک کسانکیں جماعتی ٹولے، آ پدا ہما اتن کہ کأنما یساقون الی الموت وهم ینظرون۔ آیانا و ہنچو تورتی کہ گوشے پورا پہ موت گورا روگا ہیں۔ ہما موتے کہ پہ چمانی وتی گندنت۔ نو بلے فرمان کن کہ حقیقت و دگہ چیزی ات۔ حقیقت اش ات کہ وَإِذْ يَعِدُكُمُ اللَّهُ إِحْدَى الطَّائِفَتَيْنِ أَنَّهَا لَكُمْ۔ اللہ رب العزت شمارا دو گل و گروہ بابتا قول داتت کہ چہ اشاں یکی شمیگ بی۔ یکے مشرکین لشکر کہ پہ جنگا پیداگیں و یکے آیانی کاروان کہ مزنیں مالے و مزنیں اسبابے و نقدے و ورگی چیزے و برگی چیزے تمامی گون انت۔ چہ اے دوئیناں یکے اللہ شمارا دا۔ اے و اللہ گوں شما وعدہ کرتگ۔ بلے شمئے وتی دلے میل اش ات کہ تودون ان غیر ذات الشوکۃ تکون لکم۔ شمارا و ہمے وش بوت کہ ہمارا کہ کنٹک برنی شما ہما پرلا پچنے۔ بلے اللہ رب العزت ہمے پیش دارگی ات کہ نہ، شما ہما پرلا پسندت کہ کنٹک بر۔ چیا؟ ویرید اللہ ان یحق الحق بکلماتہ، تاکہ اللہ رب العزت ثابت بکنت وتی برحقیں قول و وعدہ یا گوں وتی مدد و نصرت۔ بلے کہ شمارا سلاح گون نے، شمئے تعداد ہم کم ہے، شما تیار ہم نہ ہے، آ تیار انت و پیداگ گوں وتی مزنیں لشکرے و مزنیں تیاری ءَ، بلے اللہ لوٹی کہ ثابت بکنت کہ جنگانی کٹینوک کئے و چہ پیمیں جنگ کٹگ بنت و چونیں جنگ ءَ مردم شکست بنت۔ اللہ لوٹی کہ حق ءَ ثابت بکنت، و یقطع دابر الکافرین، تاکہ کافرانی بن و بنچک و آیانی دمب و لٹکاں تمامیناں بگڈیت و بریت۔ یک و تاکہ لیحق الحق و یبطل الباطل، تاکہ پہ ہمیشہ واسطہ حق ثابت بہ بی و باطل ہم ثابت بہ بی کہ دیما نہ رو۔ حق ثابت بہ بیت پہ فتح و باطل ثابت بہ بی پہ شکست۔ و اللہ رب العزت گڑا ہمے کو فرمان کہ اللہ را اے قول و وعدہ کنگی، ولو کرہ المجرمون۔ گوہی مجرمانا اے خبر وش مبی، آیانا دوست مبی، آیانی دل اے چیزا ملوٹی، بلے اے باں، اے ہما کار کہ اللہ رب العزت ءَ اے کار کنگی انت ہر قیمت و ہر حالت۔ و شما مسلمان پہ وتی جندے باسک و بازو قوت و زورا و نہ روگا ات۔ شما روگا ات اللہ ءِ وعدہ و نصرت بنیاد سرا۔ گڑا شما پریشانی معنی بالکل بے معنی۔ گڑا بدارت وتا و بچارت کہ چی بی۔ ہمے شمئے نزور و کمیں لشکرا اللہ رب العزت چہ پیم فتح دنت و سوب دنت ہما زوراکیں لشکر سرا کہ آ پہ یک مزنیں ٹہلے و نامے پیداگا۔ اللہ رب العزت وتی قول و وعدہ پورا کو۔ اگرچہ شما و روگا اتت کہ یک کسانیں ٹک و ٹاکے بی، کسانیں کش و چیلے بی، کسانیں جنگ و در روگی بی، بلے شمارا بلاہیں جنگے سرا کپت۔ ہنچیں جنگے کہ آ مردم پہ تعداد و پہ تیاری و پہ سلاح و مہمات ہر چیزا چہ شما دو برابر، سے برابر گیش ات۔ شما یک 313 نفر یتے، 1000 مردم ات۔ یعنی اگر شمئے 313 گوں آیانی 313 برابر کنگ بی، دگہ دو ہمیں قدر آیانی لشکر چہ شما گیش۔ بلے کے کٹت؟ وقتی کہ جنگ مچت چے بو؟ ہما بوت کہ اللہ رب العزت فرمائے کہ لیحق الحق، تاکہ اللہ پاک حق ثابت کنت، حق ثابت کنت پہ حق منوکاں ہم و پہ حق منکراں ہم۔ مشرکاں دیست، منافقاں ہم دیست، یہودیاں ہم دیست، مدینہ یہودی قبیلہ، اے چونکا، اے جنگشاں چون کٹت؟ من کہ بلے، لیحق الحق ویبطل الباطل ولو کرہ المجرمون۔ و اے مجرمان اے خبر وش مبیت و دوستش مبیت، بلے اللہ کنت ہمے کارا۔ و اللہ کرت ہمے کار۔ چہ بدر بگرے تا بانداتیں، پوشییں، تا قرنان و زمانگان و رند، اے کلیں اسلامی، ایمانی و عقیدہ جنگاں اگر بچارے، ہمے پیم اللہ رب العزت قول و وعدہ بیت۔ اسلام و اہل اسلام انا اللہ پہ جنگ ہچبر پروش نہ دنت۔ اگر پروشش وارتا گڑا چہ دگہ جاہاں، یعنی ہم اگر بنیاد مردم بچاری کوتاہی وتی جنگ۔ و ہمے دانکا مرچی دیوان فرصت سر بوت۔ اللہ رب العزت کوتاہی درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔